طويلة يا رب محمد وآل محمد وأجل فرج آل محمد یا میرا کریم اللہ صدقہ محمد و آل محمد دا صدقہ ایدی رات دا مالک بیمارانو شفا کلی عطا فرما مالک بے اولادانو اولاد نرینا عطا فرما مالک بے جرم قیدیاں دی قید ریا فرما جتنے مومن موالی شیعہ سنی ازادار میری ماواں بھیڑا چودھاں دا کریم اللہ اتنے تائیں کسے مومن موالی ازادار نو موت نہ دے وے جب تک وہ چودہ دا زوار نہ دے لکھ رنگی دعائے وارث دے ہوندے ہیں بے وارث ہیں میرا کریم اللہ ساڈے پردے والے وارث نو جلد جلد بھیج پاک سین دا ویڑا آباد شاد ہوے پاک سین دے ویڑے خوشیاں ہوے او بھیڑی میراواں نو پلو بنن او بھیڑی میراواں نو گانے بنن وطن تے ولن خوشیاں نال میراواں دے سگن کریں اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت عبد الرحمن بن ملجم تلانہ جنہ جنہ اس خاندان نو جاڑے انزت لانت اپنے اپنے نیک حجات دی خاطر صلوات پڑھ اعوذ باللہ اشرف الانبیاء والمرسلین صلوات الذی بھائی دی آمد تک صلوات ہو رہی پڑھو پڑھو صلوات کچھ ہی نہیں ہونا قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آل حسین منی وانا من آل حسین صلوات رمضان دے امان مہینے وچ شالا بس درو یہ رات نے ایک واری پھر سنو چا جڑے دیاں بہن نال رلا کے پرسہ دے میں آیو بابا سے میں آکھے رمضان دے امان مہینے تے تھے ای امان
الرحمن تبا لین عبدا وسدر رومن دی رات بلا سین راضی ہوئی بسم اللہ ایو پردا راز سمے پیادا رمضان نند امان مہینے وچ تے تھے ای امان تبا زین ابدا اگلی گل اوکھی ہے اسے کوفہ شہر دے مشور دیوا تھے ای قتل بھرا بھلا وی وسدار بسم اللہ کراں واج تھے رہی شالا دی اوتھا پتھر لگے دے واوا مقصوم زینب دا سید بیٹھے ہو معافی دے سو وانج بولی او نال او شرابی دیوا سجاد گوا لینا بھلا ہوئی جوانی امان جی میں بسم اللہ کرن سیداد میں پیادا رمضان دے امان مہینے امن تبا لین عبدا اوہ رومن آلیوں اسے کوفہ شہر دے مشور دیوا تھی ای قتل بھرا بلاوی وہ جتھے رئی شہزادی اوٹھا پتھر لگے بستے رہو تے واوا مقصوم زینب دا رومن آلیوں وانج بولیوں نال او شرابی دیوا سجاد گوا زینب دا بستے رہو اپنے بھائی جان نو ممبر دیوا جڑے رومن دی اثرت لے کے آئے وطن آلیوں میرے امیر امام نے دیا نو کوفے بلایا ایک وین زارا مندو نہیں او جوان بزرگوں کوفے تو تین میل دور تری سین دا مامل رکے او جوان میرے امیر امام نے دی دے مامل دی مار نہ پیے جڑا رومن واسطے آئے بی بی تھو تھوڑا جی مامل دا پردہ ڈاک ویکھے بابا شبر شاہ جی امیر بابا ماملا دیا مار چھکیاں دے عقل مار کیا دی اسن بھرا اوٹھ بہا میں لہنیاں وستے رہو یا زہرا کیویں ہو سکدے جو میں چڑھی آواں میڈا امیر بابا میڈے معاملہ دیاں مہاراں چھکے امیر بن کے نہیں غریب بن کے او عزت دار ہو زینب یتیم ہو ونجنے بسم اللہ کراں علی دیاں دیاں تیرے تیرا راضیوں میں او دیاں لیوں میڈی سین معامل چلتیے دوئے پیو تے دی چاند قدم ٹرے سیدہ دے میڈی زینب دی اے کوفے دا صدر بلا رہی امیر بن کے نہیں او سامنے سنیان دربار رہی عقل مار کے آدھی اے بابا بازار تے دربار تا پترانو ڈسا ہے وینے بابا میں تا تیری شرمالی دھیاں بابا میں کوئی بازاراں تے درباراں جاؤنے ہون ماتم دی دعوت پیا دینا اچھا رنیے تے روک کے آدھی اے میں کوئی آنے سیدہ دے میں ڈی زینب دی تیری ماں دربار اج گئی آ دربار اج ونجنا تو آگی سننا دبان گئی ہے جرے ماتمی
ਕਲਮੀ ਬੈਠੇ ਹੋ ਜਦੋਂ ਆਖੇ ਦਰਬਾਰ ਚ ਵੰਜਣਾ ਤੁਹਾਡੀ ਸੁਨਤ ਬਣ ਗਈ ਹੈ ਮੇਰੇ ਅਮੀਰ ਇਮਾਮ ਨੇ ਧੀ ਦੇ ਗਲ ਚ ਬਾਈ ਪਾਈਆਂ ਉਚਾਰੂ ਨੇ ਰੋ ਰੋ ਗਿਆ ਦੇ ਮੇਰੀ ਧੀ ਵਸਦੇ ਰਹੋ ਸ਼ਾਲਾ ਦਰਬਾਰ ਚ ਵੰਜਣਾ ਤੁਹਾਡੀ ਸੁਨਤ ਬਣ ਗਈ ਹੈ ਚਾਚਾ ਸਾਹਿਬ ਉਚਾਰੂ ਨੀ ਹੈ ਰੋ ਰੋ ਗਿਆ ਦੀਏ ਉਹਦੇ ਪਿਓ ਦਾ ਪੁੱਤਰ ਜੋ ਕੋਈ ਨਾਈ ਤੇ ਤਾਈ ਗਈ ਦਰਬਾਰ ਚ ਆਏ ਵੋ ਬੇ ਮਾਤਮ ਵੋ ਬੇ ਵਾਰਿਸ ਸਮੇਂ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਨਾਇਆ ਕੀਤੀ ਕੁਝ ਬੀਬੀ ਰੋ ਰੋ ਗਿਆ ਦੀਏ ਬੀਬੀਆਂ ਦੀਏ ਮੇਰੇ ਪਿਓ ਦੇ ਵੋ ਪੁੱਤਰ ਅਠਾਰਾਂ ਤੇ ਜਿਹੜੇ ਕੋਲ ਕੈਨਾਤ ਦੇ ਸ਼ਾਏ ਔਰ ਮਨਾ ਲਿਓ ਜਿਹੜਾ ਮੈਗੋ ਕੋਈ ਉਹ ਦਰਬਾਰ ਸਾਡੇ ਵੋ ਦੇਵੇ ਨੂੰਦਾ ਤਾਖਦਾ ਜਦੋਂ ਬੀਬੀ ਆਖੇ ਬਾਬਾ ਮੈਂ ਅਠਾਰਾਂ ਵਿਆਹਾਂ ਦੀ ਭੈਣ ਮੇਰਾ ਮੀਰ ਇਮਾਮ ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਏ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰ ਗਿਆ ਦੇ ਵੋ ਬਹੁ ਮਾਰ ਨਾ ਕਰ ਤੂੰ ਵੀਰਾਂ ਨੇ ਤੇਈ ਖਾਲਕ ਦੀ ਤਕਦੀਰ ਸੈਦਾ ਦੇ ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਉਹ ਮੌਸਮ ਵਿੱਚ ਤੇਰਾ ਇੱਕ ਨਾ ਉਹ ਸਿਆ ਵਸਦੇ ਰਹੋ ਸੈਦਾ ਦੇ ਵੋ ਤੇਰੀ ਸੰਗਤ ਦੇ ਨਾਲ ਸਜਾ ਦੋ ਸੀ ਵੋ ਤੇਰੀ ਸੰਗਤ ਨਾਲ ਸਜਾ ਦੋ ਸੀ ਉਹ ਸੀ ਕੜੀਆਂ ਵਿੱਚ ਆਸੀਰੇ ਸੈਦਾ ਦੇ ਤੂੰ ਬਿਨ ਚਾਦਰ ਦੇ ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਵਸੇ ਵੋ ਬਾਜ਼ਾਰ ਜਿਓ ਸੀਆ ਜਬ ਕਭੀ ਗੈਰਤ ਇਨਸਾ ਕਾ ਸਵਾਲ ਆਤਾ ਹੈ ਜਬ ਕਭੀ ਗੈਰਤ ਇਨਸਾ ਕਾ ਸਵਾਲ ਆਤਾ ਹੈ ਬਿੰਤੇ ਜ਼ਹਰਾ ਤੇਰੇ ਪਰਦੇ ਕਾ ਖਿਆਲ ਆਤਾ ਹੈ ਅਬ ਆਪਕੇ ਸਾਹਮਣੇ ਜ਼ਾਕਰ ਅਲੀਬਾ ਮਲਕ ਅਲੀ ਰਜ਼ਾ ਖੋਖਰ ਇਨਕੇ ਬਾਅਦ ਜ਼ਾਕਰ ਅਲੀਬਾ ਮੁਹੰਮਦ ਅੱਬਾਸ ਆਖਿਰ ਮੇ ਖਾਨ ਮੂਸਾ ਖਾਨ ਬਲੋਚ ਜ਼ਿਕਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮਾਏਗੇ ਤਾਜੀਲੇ ਜ਼ਹੂਰ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਸਲਵਾਤੁਲਾਹ ਅਲੈਹ ਬੁਲੰਦ ਤਰ ਸਲਾਵਾਤ।